خدمت با وطن به هر یک شهربچه افتخار است. نشان دهنده برای حسابها مبلغ پولی می باشد. نرخ خدمت الटरनेटिव را نیز بالا رفته می شود. بله، ما و شما باید وطن خودمان حفظ کنیم. السلام علیکم به همه نفرهایی که همه روزه ویدیوهای ما را تماشا میکنین. برادران عزیز و گرامی قدر، اولا اویدی کنکورسی که در کانال ما رفته سعی کمتر معلومات های نوتون میتیم. برادران عزیز، از همه شما احترامونه خواهش میکنم نفرهایی که ما را تماشا کرده سین، اولا یک دانه ای از امی کنکورسی ما بلیت بخرین. نرخ یک دانه بلیت 200 روبل. این همین نمرایی که در روی اکران دیده سین، در همین نمر کارت سبربانک هست. سبربانک به نام محمد جان میبروید و در همین نمر با واتساپ هم هست. بلیت هم میخری و چک تا در همین واتساپ روان میکنید. تمام برادر، همگی 63 دانه پریز را کنکورسی ما تقریبا 80% بلیت را ما فروختیم. الکی شاه جایزش یک تا لکسوس 350 و کارولا. تو میتونی با 200 روبل صاحب این همین پریزا باشه یا کنورت های پولی یا تلفن. حرکت کرد. موضوع اساسی امروزه را شروع میکنیم. نشان دهنده برای حساب جریمه و کمک پولی ها در جمهوری تاجیکستان بالا می رود. حجم نشان دهنده برای حساب ها که ضمن حساب جریمه و باج و انداز در تاجیکستان کار برده می شود از اول سال آینده افزایش خواهد یافت. از 1 ینور سال 2024 یک نشان دهنده برای حساب ها برابر به 72 سوم می شود. چخیلی که شما میدونین عین حال یک نشان دهنده برابر به 68 سوم می باشد. بر اساس قانونگذاری جمهوری تاجیکستان نشان دهنده برای حساب ها مبلغ پولی می باشد که هر سال در قانون بودجه برای سال آینده مقرر کرده می شود. یعنی که چخیلی گفتیم از سال 2024 یک نشان دهنده برابر به 72 سوم می شود. طبق بالا رفتن نشان دهنده در جمهوری تاجیکستان یک چیز دیگر هم قید کرده گذاشتن ممکن است. خدمت پولکی در جمهوری تاجیکستان سال 2024 چقدر می شود؟ چخیلی که میدونین در جمهوری تاجیکستان خدمت پولکی وجود داره، یعنی که خدمت الटरनेटिव با پرداخت کردن 51000 سوم شهروند جمهوری تاجیکستان میتونه که در مدت یک ماه وین بلیت صاحب شود و از سبب زیاد شدن نشان دهنده در سال 2024 نرخ خدمت الटरनेटिव را نیز بالا رفته می شود. یعنی گفته میتونیم که همین طریق از اول سال آینده نرخ خدمت پولکی با 54000 سومونی برابر خواهد شد. یعنی که از سبب بالا رفتن نشان دهنده در سال 2024 خدمت الटरनेटिव را نرخش بالا می رود. در سال 2024 برابر با 54000 سوم می شود. برادران عزیز و گرامی قدر، این بود یک تغییرات های نو در قانونگذاری جمهوری تاجیکستان اویدی نشان دهنده و اکنون کامنتاری های شما را خوانده با سوالاتون جواب میگردونیم. در همینجا یک چیز به همه شما توصیه میتیم، کسایی که در مسکو یا مسکووسکی اوبلاست قرار دارین، اگر که بخواهین در یگانجا کار و فعالیت خوب کنین با مزد معاشی خوب، رقم هایی که در روی اکران دیدین در واتساپش بنویسونین، به جای کاری خوب تامین میکنه. یعنی که دستافچیک و همه چیزایی که لازم میباشد تامین کرده میشود از جانب شرکت. یک کس نویسنده السلام علیکم اکای سوربون، اکا معلوماتی عالی دارم. دانشگاه مالیه و اقتصاد را تمام کردم. میتوانم با دیپلم گراجدانستوی РФ گیرم. در جمهوری تاجیکستان اگر ختم کرده باشی نه یگان تعلق نداره. وقتی که در فدراسیون روسیه معلوماتی عالی میگیری پلوس میشود برای گراجدانستو گرفتن. یک کس نویسنده السلام علیکم اکا همی ابلا و بودشید یا اینکه نه. دعوت کنی با خدمت حربی پریزوفی تیرماهی روز 27 به انجام رسید. یک کس دیگر نویسنده السلام علیکم اکا میگن در روسیه پاتنت نسپاری. تاجیکستان روی تا 3 ماه میستی. مقصد 1 یا 2 ماه پس بیای نمیکنن رجیستراسیون. التماس جواب ده. مقصد دیگه تا نفهمیدم برادر عزیز. اگر در نظر داشته باشی که پاتنت نسپاری ابراد نرفتن نمیتونی، وقتی که تو پاتنت نمیسپاری، پاتنت نداری، از گذشتن تاموژنی یگان چی نپرسن یگان زاپرت نمونن، تو با میتونی که ابراد آزادانه سفر کنی. یک کس دیگر نویسنده السلام علیکم اکا همین کردیت مسکو را در تاجیکستان سپریده میشود. اگر ازالت کرونا در نظر داشته باشی، بله دو طریق اون приложение میشود که بسپریش. یک کس دیگر نویسنده سلام اکا الله نگهبانت. ما چه خیلی بفهمم که ویزای ما محکمه یا اینکه نه. ویزدی تو محکمه یا اینکه نه میتونی که در یگان مرکز مهاجرتی رفته مراجعت کنی و پراورکش کنی.
як каси дигар нависондаи патент соли 2024 7500 рублай тайёритонад бинед. бале патент дар шаҳри Москва дар соли 2024 7500 рубл муқаррар шудагиай. як каси дигар нависондаи ассалому алайкум акам мегуфтӣ 3 октябри 1996 армия мебара 3 октябрда 27 сола шидӣ алакай ва аз даъваткунӣ ба хизмати ҳарбии призофи баҳорӣ озод мешавад. як каси дигар нависондаи ассалому алайкум бародар гражданство спорида мешавад Новосибирскда, бале дар тамоми шаҳрҳои Федератсияи Русия мешавад. як каси дигар нависондаи рассамошка ҳаст ки чанд плай илтимос маълум кунед. рассамошкаи телефонро дар назар дошта бошӣ, вобаста аз модели телефон мебошад ва нархи ҳар телефон ҳар хел аст. як каси дигар нависондае ки хизмат ба ватан ба ҳар як шербача ифтихор аст. бале мо шумо бояд ватани худмона ҳифз кунем. агар мо шумо фикри ободӣ ва пешрафти ватани худмона накунем, ягон миллати дигар омада дар ватани мо хизмат намекунад. ба ҳамин хотир бояд мо баҳри ватан ҳамеша омода бошем барои ҳифз ва ҳимоят. тамошобинони азизу гиромиқадр, видеои имрӯзаро ҷамъбаст мекунем. то барномаҳои дигар, худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.